والشهداء والصديقين وأهل الخير كلهم أجمعين والمؤمنين والمؤمنين وسائر الصحابة والقرابة رضوان الله تعالى عن كل واحد منهم أجمعين اللهم خاصة وإلى حضرتهم والمؤمنين والمؤمنين خديجة الكبرى رضي الله عنها وسائر أزواج رسول الله صلى الله عليه وسلم وإلى حضرات أولاد رسول الله صلى الله عليه وسلم اللهم إلى حضرات أهل بيت رسول الله صلى الله عليه وسلم وإلى حضرات من تؤمنوا بهذه المحلات العالمين اللهم بحقوقهم وبجاههم وبشربهم اللهم يسر عسيرنا اللهم يسر عسيرنا اللهم يسر عسيرنا وسهل أمورنا فرج همومنا واشف أمراضنا اقض حاجاتنا وأد ديوننا واحصل مرادنا بلغ آمالنا يا رب العالمين اللهم بحقوقهم اللهم وفقنا അതുപോലെ തന്നെ ഞങ്ങളൊക്കെ ഇവിടെ ദുആ ചെയ്യാൻ കാരണക്കാർ ദർസിലൊക്കെ പഠിക്കുന്ന സമയത്ത് 10 വർഷത്തോളം ഭക്ഷണം തന്ന് സഹായിച്ച, അതുപോലെ തന്നെ പള്ളിയിലും മദ്രസയിലൊക്കെ ജോലി ചെയ്യുമ്പോൾ ഭക്ഷണം തന്ന് സഹായിച്ച ഒരുപാട് ഉമ്മമാരുണ്ട്. അവരൊന്നും ഒരിക്കലും ഞങ്ങൾക്ക് മറക്കാൻ കഴിയില്ല. അവരൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സുഖലോക